نئون ڪوٽ مان محمد علي کوسو جي خبر موجب ڪجهه ڏينهن اڳ نئون ڪوٽ لڳ گوليون هڻي قتل ڪيل فقير يونس چانڊيو جي قاتلن جي گرفتاري لاء نئون ڪوٽ ۾ چانڊيا برادري ۽ سول سوسائٽي پاران احتجاجي ريلي ڪڍي سخت نعريبازي ڪئي وئي. ريلي ۾ شريڪ مظاهرين مطالبو ڪيو ته فقير يونس چانڊيو جا قاتل جلد گرفتار ڪيا وڃن ٻي صورت ۾ سموري سنڌ ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. ناظرين ڪجهه ڏينهن اڳ نئون ڪوٽ لڳ گوليون هڻي قتل ڪيل فقير يونس چانڊيو جي قاتلن جي گرفتاري لاء نئون ڪوٽ ۾ چانڊيا برادري ۽ سول سوسائٽي پاران احتجاجي ريلي ڪڍي وئي آهي. نئون ڪوٽ لڳ گوليون هڻي قتل ڪيل فقير يونس چانڊيو جي قاتلن جي گرفتاري لاء نئون ڪوٽ ۾ چانڊيا برادري ۽ سول سوسائٽي پاران احتجاجي ريلي ڪڍي سخت نعريبازي ڪئي وئي.